فلنطلع بانكرار ثلاثة دعوا نعرف إن الهدى هدى ويعرف أن الهدى هدى بها من تجاوز أقوى إن الهداية أقوى أقسام الهداية ثلاثة كان لو تلا دي قال تلا لا سبدم هداية العامة مو البلا كاندو هي عامة الحيوانات دافهم البلا كاندو حيوانات لجل بمنافعها كم دافهم البي عليه بي كذلك وهديناه نجدين عليه مو كندا كندا فلو بدي يقول رأي كندا سنجو سوزولا سنجو كي داكو اكنا منام سنجدو لكن داكو ندوار كافي أسما ara fon ka fo yasam ay kan da wala hmm ara wala kan do ka folo bin wol bari be mo da al frank kan da ne ka nyamo ka bu nyanta al nyodo mo da ko no si ba ale kan da wala ne ni ko bari para ay bori ar no ab nam man ko la as kan do nyasi as tan ko ni ni ale da fo ma be kan da plat na ko inna kullu shay'in khalaqna أعطى كل شيء خلقه ثم هدى أعطى كل شيء خلقه ثم هدى أعطى دافهم بي لدانيا إدانيا أي سوى إدانيا أي بي مو إدانيا نعم أي مو إدانيا نعم أي جيون دانيا نعم دانيا نعم أموت أي كندا سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى تلي مو كندا ba kando betna menti wona mo liman ya kando ti danke ya mo la kando ka liman ya kan ka saloke ka smoke jago ka hiju ka so alla ala ya rab atlaka yahdihim rabbuhum bi imanihim dan liman ya kamala atlaki kanda danke ya mo salam alayka kanda moti nabi allah ibrahim aya volfo ab kanda ni lol ako inna hudallahi huwal huda alla kanno wala mo kanno ti sura al-baqara ko ko mbegi ako ko rek ibrahim ko inni zaahibu ila rabbi sayahdini ngam malika asin kanda bur kanno mo ko alla ta tonno ko nay kanno iba kanda allah yaktabi ilay ma yasha wa yadi ilay ma yunib atta mo kanno mo diata asi mo samba fa kam ya fan sey ye fan sey alama atta be kanda ye fan sey drop alama atta be kanda والله يدعو إلى دار السلام ويدعو إلي أتاك مول كندا أتاك مول كيل كدا دار السلام كان ويدعو إلى صراط المستقيم أتاك مول فران كندا كدا سيوة كم بتلين لي صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين من كجزبو مولتي جزبو مول لسلو المغضوب عليهم ولا يهود ولتي ولا الضالين أنا في البعد دول يهودوا الفلتالي الفلتالي باكي ولا منا قلت له نبي الله عيسى فا قلت له إن نبي الله عيسى يقول إلي بعفارة نبي الله موسى أكتابه من تيبولو لما سلابوه يموتا فنبوه وراء ظهور كأنهم لا يعلموا سلابوه يا فايسا نيوكو ما يأكيدوا اللي بيبولا يو دومن نيم فرنس لا كوتي ساي ولا منا القرآن بيبولو nabillahi musala moje menki wala mi kitabo ni ya kijel bele bulaji ku ko so da malaba karanna kijel kilman tamaji da fa be demen to bi na qur'an do kijel menfo no bele bulatu membe je do monni asalo ko do sala do sala ta ke to kuso len ka menki jimini nguli ni lo ngaw menki nta ki na me ya lo ko ila ma fanyo nya ma sallallahu alaihi wasallam bar men salo ka nyaama abu sunnira nyaama aman siya mol kon da bo ni ndum ko mol manda salo dam bal da ta fanya da ta fanya bal o fi mol be na be bu la je sa bu klin ke je ko ta sharia al islamiya na tije mo le musali on ale men dim tolla ko ci ta mala dunya ni la ke dal silo modde no be sa ke ta mo luwal fo ata se bu la ki ya se mo luwal ha i fa mo so na wala se bo so mo la ya be so mo fo nya ta wala ke yo ke ko yo do ter nya المغضوب عليهم ولا الضالين يو الفاتحة من أكرنتي سورة بالم ك
kila ko sallallahu alaihi wasallam akun yin tsoro men aliya jinni kan men sabul masalid na ko aliya jinni Musa kanu ita kal yahudud ha na ko aliya jinni Isa kanu ita kal nasara aliya to na sawala wala sabul masani wala mu fatihati law alhamdulillah kana wala dali bismillahir rahmanir rahim aliya jinni ka suratul kemotala tawafa zu ayati bismillahir rahmanir rahim sabul masani الحمد لله كنا ولا الضالين بجي سبون مساني كبارم كيلاكو أتلا يتفن أمن من يون نبي مكرنا من تاني كابنا موت أكو سبون مساني ولم الحمد لله رب العالمين ألي أدين طلنا نياكرا أكا جنبول كفر نياكرا نين لما نيالا يكون نو ديار كأسان دنات مبيان كرم أبي حرف كلمة ناكم ara foro la baye wol man na faaje ko wol tigi wol tigi mo wol be mo yan katol bi akke be faaje tu sa tigi sa suru sa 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 subur yan katol mo subur yan katol ko man tara qur'an ko faaje ko ji mo tigi jahim lam jahannam lam jahim خاو تجي خاو فولم سلام السلام يرسل يوم القيامة مومين زايو تجي زقوم لم زقوم يولم من جهنم نسجر الزقوم طعام أثيم كالمهلي يغلي في القطور كغلي الحميد يا جل شنو تجي شقاوة شقاوة كنا كيالم kunna kuya fatikar na bakunno kuya za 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 taji zulmatulum dibolam fatikar na dibojal yawmal qiyam fatikar na ad dibojal yawmal qiyam fa otige fa fatal fatikono firaq walam ita atla farnyo la mume inin kila bakal ila la bakal alin kila farjano kon ni soro karanna qariu hadi sura ala yaqin yadkhul al janna insha Allah ta'ala bulatna hal yaman taraji ha saw ha jim khaf fa zani khaw ani zani bat ayati sa جيم خا زاي شين ظا فا يلمنتري ني حرف ورولو بولمنتري بيم يان كاتور بوندال دم ابي سولونتيما ايتي كريكت ايتي كلي جيلا وول كون ني كاكار ولاد ناك لا سالو كورو اركاو اركان كان سابول مزاني ني سالتا اركان كلي ني باكارن فلانيو فانا فيا كار salawat kala mum ak fa fatiha isdan no adam mara ni mam fen ko den no ba ni wala kala salawat kala pour sora bare mo ni tebe kala man de la bara jol mo suratul baqara nin so la soro nin so baqara lati soro to ya nin so la ka nin so ko mo fen ko na ta je nin soro ko no soro jamba إذا قلت أي سورة أطول وآيها أقصر وأي آية أطول وآيها أقصر قلت قال أهل التفسير أطول سورة في القرآن البقرة وأقصرها الكوثر وأطولها وأطول آية آية الدين وأقصرها آية الضحى والضحى والفجر وأطول كلمة فيها كلمة أسقي فاسقيناكموه فاسقيناكموه فأسقيناكموه وما أنتم له بخازنين حجري هذا الحجري أبو لكم ولك جنفر كلمة البيت أبصر من جنفر القرآن صور البيت ولهم من صور جمعين كارنتي أن ينصر جمعين
ay hijib nan so lol ñoo tara bam ale bla ko ah soro jambal ah wa ayu ayatin atwal wa ayuha aqsar ayu soro jambal jambata asol fa ayu bi sujjata ayu sujjari ayu manjam kuma do sujjari ako تفيد دون كركو للمول كو أطول سورة من القرآن البقرة كبقرة جنبرة سورة البيت وأقصرها الكوثر أبي سورة ما سورة الكوثر إنا أعطيناك الكوثر ولسجل سورة البيت وأقول آية آية الدين جل جو آية آية الدين ولي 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 جنبرة آية البيت القرآن وكن جنبرة باك وأقصرها آية آية والضحى من آية سجرة البيت من الضحى والليل آية سجرة والضحى والليل إذا سجى ما ودعك ربك أو ما قال فأعب من دلع أني والفجر وفنا آية سجرة البيت وأقول كلمة فيها في كلمة أفرقناه كلمة توم جنفرة كلمة البيت القرآن وكنا ولمكم ولي فأسقيناكموه نامر حرطا من كلمة أقول دبا حرفت من كلمة بيجي فأسقيناكموه فأسقيناكموه كلمة ولا ميال ها بري حرفت من كلمة بيجي فابجي كلي أبجي أ فلا سين يبجي سبع قافو بجي نان يايو بجي لولو نونو بجي وور ليفو بجي نا ورغولا كيفو بجي سي ميمو بجي كورونتو واو بجي تام هاو بجي كوتكي تاندينكي كلمه تاندينكي ادو عربو لكموتو لين نحو كران يباتر نكو كاف دو سباعي رباعي ثلاثي او سداسي ها خماسي bari katra je ko harfta nin kini tije amantara je yo bari nyek harfta nin kini bere so so no fa asqaynakum harfta nin kini nabe te jam fara ko no kelma ko be te jam fara be fasay ha o fara moti o fara mayin si de nyek jam fara fasay fika hum wallah fara fasay ya fasay fika hum la ya allah ma fa du kelimat بس فسيكفيكهم فسيكفيكهم وين ينزل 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 جنبنا قالت الله من سورة من الاخرى نتاك آية كيف لما جي ستة وثمانون أنا آية تنزيني آية وغرب بل بجي بسم الله الرحمن الرحيم ألف لام ميم الله أعلم المرادي أستاذ يعلم أمي لكن كموت أستاذ يعلم ألف لام ميم الله أعلم مرادي بدور ألف الله فمولتي لام مجبريتي ميم محمدتي بري الله أعلم أستاذ يعلم حروف المقطع أكمن لجين جاسم يعلم سنت فهم فوز لجي سيادة القرآن كن باكي وصيفة لكافكو ألف لام را الله أعلم مرادي كاف ها يا انفاد الله اعلم مراده قاف القران نون والقلم وسيف الحاميم اطلالي ولو فصل اللوم درت فانت ولا كنا فصل الله بني ذاب الله اعلم ذلك الكتاب اتوا كتاب اشاره ذلك حرف اشاره ذلك هو كتاب ذلك الكتاب وكتاب محمد بن ري ذلك الكتاب لا ري سكما ترى لا ريب سكمن ترجد لا ريب فيه سكمن ترجد وقفوا يبقى يسلون لا ريب لا فيه هدى للمتقين تنبو يا لا ريب فيه هدى للمتقين بني لو رجين دونك اتلو رجين دونك آيات الله سكمن ترجد كو أبو دعات لالبا سكمن ترجد كاكم فول بيه متوجات قرآن كم فول بيه متوجات منا ماتي هدى
كان دول ما في لما للمتقين